واہ جی واہ، پانی جناب چھکو چھک آ رہیا، چھکو چھک۔ دیکھو جی کیسا نظارہ، واہ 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 واہ، کیا بات ہے۔ کتنا چھنکار ہے پانی نا، کتنا زور ہے۔ اس وچ مچھیاں بھی جاسن، تکی جاؤ۔ واہ جی واہ، اے لوگ انجوائمنٹ کرنے تے اتنے نے، اے جنے بھی انجوائمنٹ کرنے نے، اے بابو بھی کرنا پیا۔ لہذا اساں بھی جناب ویڈیو بنائی ہے۔ پانی جناب انہاں ٹویاں جاسی، انہاں 2، 3 گھنٹیاں چ پر جاسی۔ بلے بلے بلے، پانی بڑیاں شوٹاں چ آ رہیا جی منگلا ڈیم نا۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ لو جی جناب، پانی ڈیم نا چڑھنا پیا۔ پانی جناب ڈیم نا انہاں ساریاں باڑیاں چ آ گیا۔ اتھے جناب ساڑے قبرستان ہوئے نے، اتھے بوڑ ہونی سی، ایک بڑا زیور سی سمجھو اس دھرتی نا۔ تے اے قبراں وی ساڑے اپنے علاقے نیاں۔ اے قبراں وی ماشاءاللہ جناب دعا منگنے واسطے بابو اورنگزیب۔ اے اتھے انہاں نیاں قبراں ماشاءاللہ جی، اپنے ہتھیں قبراں کئیاں بندیاں نیاں اساں کڈیاں۔ دیکھو جی کیسا نظارہ شام نا، تے پانی جناب بہت جلدی آ رہیا، چھکو چھک آ رہیا ڈیم نا پانی۔ تھوڑا جہا وزٹ کراساں تساں کی او شکاریاں نا وی۔ اے بھائی ہن منجھاں چاری کے منجھاں کی پانی بائی کے آئے۔ بہت پیارا جناب منظر ہے۔ اس تو مزید بہتر جسلے پانی بالکل فل ہوئی گیا، اس ویلے بالکل یہ سمندر ہی پتہ لگسی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ یہ منجھاں کی پانی بائی کے آندا نے، چاریاں نے، چاریاں، چرا ہی بڑا اجے فی الحال۔ اے تکو جی، اے گراں نگیال نمال بالکل ڈبی گیا ہن فی الحال دوبارہ۔ اے نگیالاں آلے نے گراں نی ٹینکی ہے، او اپر نمال آلی۔ تے اے جناب ایریا نگیالاں آلا، کمالاں آلا۔ اے پرانے قبرستان، او سبحان تیری قدرت۔ اے تکو جی، اے جناب دعا منگنے واسطے آیا سی، میں وی نال اس نے آیا تے اج ویڈیو جناب شروع کیتی ہے۔ ہن او جساں اتھے ماچھیاں کول تکو جی، انہاں کو شکار لایا۔ 5، 6 منٹ، 2 منٹ، 4 منٹ جناب تکساں تے او ساریاں قبراں ہو پار، او جتھے منارہ دسنا، منارے تھوڑے اے نمالے آلیاں قبراں۔ تے پانی واقعی بہوں چڑھیا، 1207، 8 ہوئی گیا، 1207، 8 ہو گیا جی، بالکل ہو گیا۔ پہلا عام جڑا نا، اولا چڑھنا سی 1200 فٹ، 1200 چ۔ تے پھر 7، 8 فٹ، ہن 1242 چڑھسی۔ اتکی ارادہ رکھنے نا مشا کہ انہاں جناب پانی چڑھنا۔ چلیے بابو جی۔ چاچا فار یو پر جاسی، چاچا فار یو پر نہیں جانا ذرا۔ ہاں، ماشاءاللہ جی، اپنے نکے انہاں نال ملاقات ہوئی ہے۔ اے ویڈیو بنانے تے ویڈیو بنانے، او پانی جناب، میں آخیا شکاری اتھے مچھیاں آلے، لیکن اے پانی جناب نا ٹوئیں چ گیا تے پانی نے تکو کس طرح چھکو چھک جانا پیا، تے پانی نی ویڈیو بناساں، یہ گل ہے۔ کول جائی تے بناؤ، توڑو توڑ نظارے۔ کول میں نا جی لمحہ پی کے بناساں وچ کے۔ پتہ لگنا کوئی سیلاب آ گیا۔ اے دیکھو جی نظارہ۔ لو جی، پانی جناب ڈیم نا فل ہو گیا تے نیچے جڑے ٹوئے نے انہاں وچ جانا پیا۔ تکو تھلے نچائی، جگہ نیویں ہے۔ اے جناب پانی بالکل بھر جاسی، اج راتی سارا کور ہو جاسی۔ دیکھو پانی کس طرح جا رہا ہے۔ اے جناب ویڈیو بنا رہے ہیں پانی نی، ماشاءاللہ کیا بات ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اوئے تکیں او، رڑھی نہ جائیں۔ تکیں اوئے، دھیان کریں۔ واہ جی واہ۔ لو جی، انجوائمنٹ ہو رہی ہے۔ پانی چھک لگنی ہے نا، پیر نہیں لگن لگے، یہ گل ہے۔ واہ جی واہ، پانی نی جناب صحیح چھک لگنی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ اے جناب ڈیم نا پانی، اے جگہ نیچے ہے تے اتھے ہن جانا پیا۔ اے ماڑا لا راتی بھر جاسی سارا ٹوا اے پورا۔ واہ جی واہ۔ لو جی جناب، ویڈیو جناب انجوائے ہو رہی ہے، ویڈیو بنا رہے ہیں ٹک ٹاک واسطے، یوٹیوب واسطے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اے علاقہ جی ساڈا گراں ہونا سی نواں مال۔ اے اس نیاں زمیاں، اے جناب اتھے جناب نگیال تا تک او پانی آ چڑھی گیا۔ او کتھا؟ کتھا رڑھی جانا تھوڑا جیہا ماں کوئی چک۔ او نظارہ جناب عالی۔ واہ جی واہ۔ پانی جناب چھکو چھک آ رہیا، چھکو چھک۔ دیکھو جی کیسا نظارہ، واہ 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 واہ، کیا بات ہے۔ کتنا چھنکار ہے پانی نا، کتنا زور ہے۔ اس وچ مچھیاں وی جاسن، تکی جاؤ۔ واہ جی واہ۔ اے لوگ انجوائمنٹ کرنے تے اچھنے نے، اے جنے وی انجوائمنٹ کرنے نے، اے بابو وی کرنا پیا۔ لہذا اساں وی جناب ویڈیو بنائی ہے، پانی جناب انہاں ٹویاں جاسی، انہاں 2، 3 گھنٹیاں چ بھر جاسی۔ بلے بلے بلے، پانی بڑیاں شوٹاں چ آ رہیا جی منگلا ڈیم نا۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ لو جی جناب، پانی تکو جی، اس زاویے نال پانی تکو، ماشاءاللہ، اتنا شوٹ، پانی اتنی پاور ہے کہ اتھا کھل نہیں ہونا۔ پانی بندہ کھلی جائے تے رڑھی جائے سدھا تیر انہاں ٹوئیں چ۔ کیا بات ہے جناب، پانی دیکھو، نالے نے نالے پانی آ رہیا جی۔ پانی بہت زور اج شروع ہو گیا، پانی نا اضافہ دن بدن منگلا ڈیم نا اضافہ ہو رہیا۔ منگلا ڈیم نا پانی ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اج راتی اے سارے ٹوئے، اے جڑے ٹوئے ٹبے، جڑا اے جگہ پدری ہے، ساری بھر جاسی، بالکل فٹ ہو جاسی، او دندیاں تک لئی جاسی، او انہاں ایریے چ۔ اے لالے نی جناب، کار آلے جڑے نا کار ہے جی، لالا جی بریڈ فور، بڑا انجوائمنٹ کرنا۔ جڑا پانی فل ہونا تے بہت نظارہ ہونا انہاں جگہاں چ۔ انہاں جگہاں بالکل لالے نی کوٹھی نال جناب ڈیم فل ہونا تے جناب بڑے نظارے تے بڑے یہ چیزاں ہوئیاں۔ دیکھ لو جی کیسا نظارہ، واہ جی واہ۔ سورج بھی بالکل غروب ہونے نے قریب ہے۔ تے دیکھ لو نظارہ جی ساڑے، اے علاقہ ساڑا نکا جی، ماشاءاللہ نکا نا گراں تے اے کھاڑک، اے کھاڑک نا نظارہ تے اے جناب نکے نا۔ پرانا راہ جناب، کتنی دنیا آئی ہے کھاڑکاں آلے، اتھوں گزریاں سن گڈیاں، سلوکیاں، واہ جی واہ۔ اس رستے وچ جناب چہل پہل ہونی سی، ہن تکو اتنے پانی آ جاسی بالکل ہی جناب، تے راہ بند۔ تے کدے زمانے بہت ٹریفک بندی، مطلب ہے پورے علاقے کی کور کرنی سی روڈ۔ اتھوں مطلب ہے سدھی سدھی تیر اس روڈ تے جانی سی، اے قبرستانے کولے کولے کولے۔ تے نہیں، بھائی ناکام ہو گیا۔ نہیں، نہیں معاملہ ہونا، بہوں ہے ڈونگا ہونا۔ او ڈونگا جی، واپس آ جاؤ، واپس آ جاؤ، خطرہ، خطرہ محترم، نہ جاؤ ادھر، نہ جاؤ۔ او خطرہ جی، خطرہ، واپس آ جاؤ۔ اے لو جی، بھائی واپس گئے نے، ویسے او اگے جانا چاہنے سن، لیکن تکیا نے سکوٹر ڈبنا پیا تے اے جناب واپس آ رہے نے۔ مچھی نے شوقین، مچھی اس جگہ پوڑو، ایتھوں پوڑو تے کوئی حرج نہیں۔ یا اتھے ہی اس کنا لان، اے انہاں نے ایک طریقہ مچھی وچ جتھے نواں پانی ہے یا مچھی اتھے اچھنی ہے دندے، اس حساب نال اے کوئی کرسن شکار تے واپس آ گئے جی۔ کہ پانی زور کرنا تے کوئی سکنا سکوٹر پٹھا ہی نہ ہو جائے، کوئی وجہ ہی نہ بن جائے، کوئی ڈبی نہ جان۔